سنگت سجاد مکڻي يوٽيوب چينل سبسڪرائب ڪيو گهنٽي واري بٽڻ کي ضرور دٻايو جيئن منهنجو نئون وڊيو اوهان تائين پهچي سگهي ۽ وڊيو پسند اچي وڊي کي لائيڪ ڪيو وڏي مهرباني. I love you جاني I love you. اڙي آء لو يو جا پٽ مون کان 5000 اڌارا وٺي وئين 15 ڏينهن جي لاء پورا 5 مهينا ٿي ويا آهن نه پئسا ڏين ٿو نه ڪا ٽيليفون کڻي ٿو ڇو ڙي. ڪونه ڏيندومئي پئسا ڇا ڪندين. اڙي هي پئسا منهنجا وري رعب ڪري مون سان ٿو ڳالهائين چڱائي ته وئي پاڻي ۾ هاڻي پئسا به پاڻي ۾ وڃن. مان چوان ٿو هتي پئسا ڪڍ پئسا پٽ. نه ڏيندم مان ڇا ڪندين تون. اڙي ڪنڌ هيٺ ڪري ڳالهاء. نه ڪندم ڪنڌ هيٺ. اڙي مان کي ڪجهه نه ايندو ناهي متان اهي ڪارا ڪڍائي پئسا منهنجا تون کائيندين نه کائيندين مان هت پئسا وٺي پوء ويندومانء. نه ڏيندومانء مان پئسا. اڙي ڪري ڇا ٿو پئسا ئي منهنجا وري چئين ٿو نه ڏيندومانء پئسا ايڏو تون معتبر ماڻهو آن. تون وٺي ڏيکار نه پئسا. توکي هاڻي خبر پوندي آ پٽ اتي جو اتي توکي خبر پوندي. هائو هائو. چڱو. ٺيڪ آ. چڱو تون پئسا هل نه هل ڏي. فون ڪر فون ڪر تون. تون ڀونڪي وٺ اهي هڻ هڻ مان نٿو کنڀڙيون. رڄان توکان. تون کنڀڙيون هڻ پٽ رڳو 5 منٽ مون کي ڇڏ. هائو هائو تون پئسا وٺي ڏيکار اڄ بس. توکان مان پڇا ٿو ڪيان. هلو اربو اهو اٺ ڏهه ڄڻا ته وچون ها لٺيون ۽ ڪهاڙيون به کنيون اچو هتي ڦشري ٿي پئي آهي جلدي پهچو اچي. اڄ ڀڄڻ ڏيندومانء پٽ تنهنجو مان توکي ته مان ڳوليان پيو آسمان تي تون ڌرتي تي موٽي آيو آهين. يار هن پر سجاد مکڙي مان پئسا ڏيائين ٿو. مان تواري ياري ڏٺي ڏٺي ڪوئي يار ناهي مانجو تون ماڻهو رڳو اچڻ ڏي توکي مان ڪٽرائي ڪٽرائي اخبار ۾ جيئن تنهنجو فوٽو ٽنبو اچي. هل نه سجاد مکڙي روڪ لڙڪ روڪ مان پئسا ڏيائين ٿو يار هن پاڻ. ڪوئي ياري ناهي هي با سنگت ايڏا خطرناڪ ٿي هي مارا سنگت وارا ڪچو ماڻهو کي هن کائي وڃن هي الله ڪچو. ري سجا لڳڙي مان ڏيائي ٿو پئسا لڳڙي روڪ مان. پهريون هتي تري تي رک پئسا. هٿ ڇڏي ڏي ته مان رکندم نه. ها رک پورا 5000 رک هتي 5000 رک. هڪ. ها. ٻه. ها تان موچڙي سان ٻڌل هو. ٽي. ٽي. چار. چار. مان سودو وٺندم. تون هيڏي رک. پنج. سودو رکندم. هاڻي مان ڪيئن ڏنئي موچڙين جي ڀؤ کان؟ پاڻ يار هن تک مان پئسا لکئي ٿو. ڪائي يار ناهي بيما متان هو نڪري اچن. فون ڪر روڪ روڪ روڪ. متان نور وڃائين ايڏا خطرناڪ آهن چريا. روڪي ٿو. هلو اربو لٺيون کنيون اچو ٿا ڪنواريون. بابا هاڻي الله جو نانء اٿو موٽي وڃو بس ڦشري نه ٿي خير ٿي ويو. ها موٽيا وڃو سنگت کي گهر وٺي وڃ ۽ لٺيون ۽ اهي ڪنواريون گهر رکرائي ڇڏ. ٺيڪ آ هاڻي تون شڪر گم ڪر. سنگت ڏسو ٿا ماڻهن جو حال. هي همراهه منهنجو يار آ ممڙو ٿي آيو اڳي چڪر اهڙو غريب ٿي آيو مون کي چئي سجاد مکڻي 5000 ڏي گهر ڏي راشن ناهي مان اهو وٺندس. مان چڱائي ڪري ان ممڙي کي 5000 ڏنا آهن. وري پئسا به منهنجا داٻو به مون تي ٿو ڪري. هي حالت آ هي زمانو آ. موچڙي جي ڀؤ کان ڪيئن ڏنائين پر هن کي به اها خبر نه هئي ته سجاد مکڻي آ مان به مان به داٻو اهڙو ڪيومانس الله موبائل ۾ بيلنس هڪ روپيو به نه هيو مان به داٻو ڪيومانس ڪوئي سنگت نه هئي ڪيئن پئسا وصول ڪيامانس ٽڻي ٽين. سنگت اميد ڪيان ٿو هي منهنجو وڊيو اوهان کي ضرور پسند آيو هوندو اگر پسند آيو آ چينل کي سبسڪرائب ڪيو گهنٽي واري بٽڻ کي ضرور دٻايو جيئن منهنجو نئون وڊيو اوهان تائين پهچي سگهي وڏي مهرباني.